بلوچستان ءِ صوبائی وزیر ہالرسانی میر ظہور بلیدی ءَ وتی دمگ بلیدہ ءِ تر ءُ تاب کتگ۔ صوبائی وزیر ءَ تربت بلیدہ دگ ءِ تعمیراتی کارانی ہم چار ءُ ٹپاس کتگ۔ اے بابت ءَ دلگوش کنیت سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ءُ ہائیر ایجوکیشن ءِ صوبائی وزیر میر ظہور احمد بلیدئی ءَ مرچی وتی گچینکاری حلقہ بلیدہ ءِ تفصیلی تر ءُ تاب کت۔ کمشنر مکران طارق زہری ءُ اے دگہ سرکاری افسر آئی ءِ ہمراہ اتاں۔ صوبائی وزیر ءَ تربت داں بلیدہ مزن دگ ءِ کار ءِ چار ءُ ٹپاس کت ءُ آئی ءَ کار ءِ سرا سدکی پدر کت۔ صوبائی وزیر ءَ بلیدہ مزن دگ ءِ کار ءِ چد ءُ گیش تیزی آرگ ءِ واستہ کار کنوکیں کمپنی ءَ را زور دات ءُ گوشت، بلیدہ تربت دگ ءِ جوڑ بوگ پہ دمگ ءِ مھلوکانی واستہ سک باز المی انت ءُ چریشی ءَ چہ بازیں جیڑہ گیش ءُ گیوار بنت۔ صوبائی وزیر ءَ چد ءُ رند بٹ، سلو ءُ میناز ءِ وانگجاہانی ءُ جان سلامتی ءِ بنجاہانی ہم تر ءُ تاب کت ءُ آودے جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سدکی دات۔ وھدے کہ بلیدہ روڈ ءِ چار ءُ ٹپاس ءِ وھد ءَ آئی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مرچی ما بلیدہ ءَ وتی جستیں وزٹ کتگ، آودا شتگیں مختلف جستیں اسکول، ہاسپٹل، مختلف دگہ پروجیکٹس چارتگ انت اور بلیدہ روڈ ءَ ہم چارتگ۔ ادے کار جستیں کافی تسلی بخش انت اور پروجیکٹ ڈائریکٹر کمشنر مکران ہمراہ بوتگ، آئی ہمراہی ءَ کنسلٹنٹ اور باقی جستیں لائن ڈپارٹمنٹس آنی ہیڈ آ ہم گوں بوتگ گوں۔ تو اے دورہ ءَ جستیں گوں پبلک ءَ ہم ملاقات بوتا اور آہانی جستیں ویو پوائنٹ جو ہم معلوم کتا کہ جیسے پروجیکٹ آنی حوالہ آہاں چی گوشنت انت۔ آئی ءَ چی رند جستیں تربت بلیدہ روڈ ءَ ہم جو مئے یک ڈیٹیلنگ وزٹ ءَ اور اے انوں مکران ءِ جستیں مستریں پروجیکٹ انت کہ آ فنڈ ہم است۔ تو مئے کوشش ہمیش انت کہ اے جستیں دسمبر ءَ تک اے کار مکمل بیت انت تو آئی سرا جستیں دوئیں کنٹریکٹر، کمشنر مکران، انجینئرز تیزی ءَ کارا ہاں اور انشاءاللہ تعالی جستیں ایشرا مکمل کناں جلدی۔ صوبائی وزیر ءَ بلیدہ ءِ تر ءُ تاب ءِ وھد ءَ بیران بوتگیں مردمانی لوگ ءَ شت ءُ پرس ءُ پاتیا کت۔ عکس کش بلال بار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔